تے میرا ہاتھ قرآن دی جلد پھٹی ہوئی اللہ تڑی ہائے قبول فرماوے ماتم قبول ہو جاوے قرآن دی جلد پھٹ بڑی مشکل حسین اکھا کھولیاں کیونکہ رات اور ریت جمی ہوئی ہے ایک کر کے ڈٹھا سجا دے مہربانی بھی توڑ نہیں ہونا ہائے دی آواز آ رہی ہے سجا دے جی بابا سجا تیری داڑھی چٹی ہو گئی بابا داڑی تے تواڈی وی چٹی سجاد میں اکبر چایا ہے میں قاسم چڑیا میں اصغر دفنایا عقل مار کے دے بابا کربلا دے میدان پتر دے سینے جو برچی کرنی سوکھی ہے ماما نال کدے اس بازار بابا بیٹھ کر کے رو لئی زندگی دے نہیں پتا کدے اس بازار بابا لوگ پتھر مار کے دن پتھر مارو باغی دیا بہڑا یا گئی امام سر لے کے دردان دے ਜਿਹੜੇ